أرسته زينام إندستريال إنجينيرينج مسفن أب حسين متين إنجينيرينج مسفن زبل تكال معوايا فليتو بيرو حرشان هافتي تفترون تقراي حرشات تقراي نخزمن بتخرت كسر رحيلو كاب زيناتات وصاي منسترات فاينانس جوجله شوعات اب لعل روسيا قطباو صقطق تغبراو سينا سلام تعنا هبلنا زخبركم متخاتلتي تلفزيون تግራይ نساعز حزنايم علتاو زيناتات انه حزنا قريبنا زيناتات ساعات بمراح انا تخل تخفله بملكت ቋንቋ لمص حغوس مسملا سوميا ستوديو تلفزيون تግራይ بمخان حبرناكم صانحت كنغبرينا كسام وداتام سنا صنيحكم كتكتاتلو دما بخبر عديمه ناب حصرت زيناتات زعلت يكسغركم حصرت زيناتات زعلت دحر ز حصر مسغاغري مسارحنا افت غبر حجلنا كقربي سناي مكتال يمسجن أتغلتي سلام تعنا هذا اللي يزخوركم تملكتنا نزعلت زي زحرنا محصرت زيناتات حيز قريبة لخون مكتتالكم عديمة فلما عمتاو بجت كتما شرندا سلاسة كلتنت بسلسة بيليون بركخون بيت مخريتا كتما تصديقهم أبالات تا بيت مخري بقدوم تسلي عزلو بجت أب معلون كوعلن طلبات زوكلهم محبر السبن كمالون سرحتي كتترن كتتلن كتناخر كم زقبات زاريبهم كنتيباتا كتما ايتا قبر مدن يوهانس كاب كلل بزركب الدقوما 350 مليون بر كاب بيت مازاقاجان كالوت فلفلات اتوتن دما 1.5 بليون بر بمتكام طلبات محبر السبن كمالا هنصت منقد اسفالت منصاف صروب امنن كالوت مسرت المعاتات نمززام بتقرت كمز سرح ابريهم افا غباي بيت مخري كتما شرندا سلاسه ويزرو مازا قبره أب كل تشحن 18 عام تمرت عقبت حبرت السبن كرقاقت زاقولو سرعتي كم زوجنو حبيرن بيت مخري أب من محدار مريتن كاداسترن زنبرو أمر رحاب بموراد بخالق بمقيارن مكتل أفا قبائي بمشامن سالساي زمن مبل 4 كلتن سرع قبائي وزازيمو كم سبساب مسارحتنا ملسا بادي أب ورداس قده بسنكي لبدا حمام الشروك ويدما كوليرا هيوت حد وجن كم زحلفة بيت صحفة عنا توردا فليتهم أتحابري كيد سرح مكل غال حمامات ورداس قده أي تزمكي لتادسه حمام كوليرا فلما أب أبي عدد بيت كشت تسلموي أب مودة تورح حاملة كم سترعين زاجيد بتحمام أستات حدميتن 26 وجنات كم ستحازو جليسهم استقبر حكمنا وكتتل اتهم حدميتن 12 وجنات دحينو من توصو 11 وجنات اب كتتل حكمنا كلتا سبات ريفر كم استبهالون حدو جنا نموت كم استقالع ايت زمكيل ارديوم زحمام كساب حزي اب 12 طابيات ترايو كم زلون كاب حد عدمه كساب 65 عدمه كل زركبو ورقنياتات محرشا استوافر وجنات تمزابلتن كالوتن تقالعت يوم يلوم اتي حمام نمكل قالن مقصصارن استمروتات كم زوهابن كاب جبرت سناي تكالات ودبت عن عالم استرخب حجز مناص حسامنا محكم ماي مدحانيتاتن او ار اس نعدل كم زلو ايت زمكيل ابريهم شوعات ماكلات محكم كوليرا كم استطايشان كوين جناز توهابو قلحتا تحت بمخانون اتي حمام بقليلو نمكل قالن نمقصصارن انقفات كوين كم زلو اتوم متحبابري مغلاصوم حبريتان ركبن ورداس قدز لاخو صبصاب أملاخيت الله بمخنيات عالم لخ معلت لبي مرمراتات تعنا بنصاك وهاب مخانو بيرو تعنا تግራይ فليتوم بمتحبار بيرو تعنا تግራይ كومبرهنسيف سبيشالايزد هوسبيتال عيدرن مداركتا اكالاتن مسكرم 24 2018 عام تمرت مرمرات صاطدم مرمرا حمام الشكر مرمرا قومتن كبدتن كم اون مرمرا زوريا كبدن ملغاس دمن ككايديوم
እቲ ምርመራን ምልጋስ ደምን ካብ ሰዓት 3 ንጎ ክሳብ 10 ድሕሪ ሰዓት ኣብ ኣደባባይ ሮማናት ከም ዝሳለጥ ተሓቢሩ መስከረም 25 2018 ዓመተ ምህረት ድማ ኣብ ኮምፕረሄንሲቭ ስፔሻላይዝድ ሪፈራል ሆስፒታል ዓይደር ብምኽንያት ትዕለት ዝተፈላለዩ መጽናዕትን ምርምርን ብላዕለዎት ሰሙያን ተመራመርቲ ተዓውድን ቀሪቡ ዝምልከቶም ሓለፍትን ሰሙያን ኣባላት ማሕበረሰብን ከም ዝሳተፉ ዝወፀ መርሃ ግብሪ የመላኽት ኣብዚ መድረኽን ምርምርን ኩሉ ዝምልከቶ ክሳተፍን ዓርሱ ክፈልጥን ጻውዒት ዝቐረበ ኮይኑ መሪሕ ቃል ዓለም ለኸ መዓልቲ ልቢ 2018 ዓመተ ምህረት ድማ ንዓለም ንንገራ ዓለም ይቕልበሉ ዋላ ሓንቲ ህርመት ልቢ ከይትሞልቆና ዝብል ምዃኑ ተሓቢሩ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ህንጸቱ ተቋሪጹ ጸንሐ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቃላሚኖ ከተማ ሸራሮ ዳግም ህንጸቱ ንምጅማር ምድላዋት ከም ዝተወገነ መምሕዳር ከተማ ሸራሮ ኣፍሊጦም ህንጸት እቲ ቤት ትምህርቲ ንምቕጻል መምሕዳር ከተማ ሸራሮ 50 ሚልዮን ብር ክድግፍ ማሕበር ልምዓት ትግራይ ድማ 84 ሚልዮን ብር በጀት ክምድብን ብሓፈሻ ብልዕሊ 134 ሚልዮን ብር ንምህናጽ መስከረም 23 2018 ዓመተ ምህረት ስነ ስርዓት ምብሳር ምጅማር ህንጸት ከም ዝተዳለወ ተሓቢሮም ህንጸት እቲ ቤት ትምህርቲ ኣብ 33 ሚእታው ምስ በጽሐ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ከም ዝተቋረጸን ሕዚ ምምሕዳር ከተማን ማሕበር ልምዓት ትግራይን ብምትሕብባር ህንጸቱ ኣብ ዝሓፀረ እዋን ብምዝዛም ናብ ስራሕ ንምእታው ከም ዝተዓለመ ተገሊጾም ኣብቲ ስራሕ መጀመሪ ስነ ስርዓት ፕሮግራም ፈጻሚ ስራሕ ማሕበር ልምዓት ትግራይ ኣይተ ተስፋይ ገብረ እግዚአብሔርን ዋና መሓዳሪ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተ ወልደ አብርሃ ገብረ ጻድቅን ኣብ ዝተረኸበሉ ከም ዝሳለጥ ተገሊጹ ኣብ ውሽጢ ዓድን ወፃን ዝርከብ ትግራዋይ ሕጽረት ናውቲ ትምህርቲ ንዘጋጥሞም ተምሃሮ ክድግፍ ይግባእ ክብል ምምሕዳር እንዳባጽሕማ ገሊጾም እዚ ዝተገለጸ ነባርነታ ኣብ ሃገር ኣሜሪካ ዝኾነት ገባሪት ሰናይ ሜሮን ኣማረ ብኣስታት 137,000 ብር ዝተዓደጉ ናውቲ ትምህርቲ ን360 ተምሃሮ ቤት ትምህርቲ ማይ ምሻም ብሓገዝ ኣብ ዘበርከተትሉ እዋን እዩ ርእሰ መምህር ቤት ትምህርቲ ማይ ምሻም መምህር ክንፈ ገብረ ማርያም ሜሮን መቐጸልታ ናይቲ ኣብ ዝተፈላለዩ ዕዮታት ዝገበረቶ ደገፍ ለምውን 2473 ደፍተርን 1800 እስክርቢቶን ከም ዝለገሰትን ካልኦት ኣሰራ እታ ግድስቲ ወገን ብምስዓብ ኣብ ጸገም ዝርከብ ቤት ትምህርቲ ንምሕዋይ ደገፋት ከጠናኽሩ ተላብዮም ከም ወረዳ ኩለን ኣብያተ ትምህርቲ ብሰንኪ ኩናት ከም ዝዓነዋን ነዚአን ናብ ንቡር ንምምላስ ብዲያስፖራ ሜሮን ዝተሰርሐ ስራሕቲ ክጠናኸር ይግባእ ዝበሉ ድማ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ መምህር ኣማኑኤል ወልዱ እዮም ሓገዝ ተገበረሎም ወገናት ብወገኖም ብሜሮን ኣማረ ዝተገበረሎም ደገፍ ኣመስኪኖም ካብ ወጻኢ ኣብ ልዕሊ ሩስያ ቁጠባዊ ጸቕጢ ብምግባር ዩክሬን እተካይዶ ዓርሰ ምክልኻል ንምዕባይ ኩሎም ጻዕረታት ከም ዝገብሩ ሚኒስትራት ጉጅለ 7 ፍሊጦም ንኩናት ሩስያ ሓገዝቲ ኣብ ልዕሊ ዝኾና ኩባንያታት ትካላት ንግዲ ነዳድን ዓለም ለኸ መራኸብ ሩስያን ታሪፍ ብምውሳኽ ምስ ሩስያ ንግዳዊ ርክብ ዘለወን ሃገራት ክርሕቓን እቶት ሩስያ ንምቕናስን ዕላማ ዝገበረ ቁጠባዊ ጸቕጢ ንምግባር ኣብ ስምምዕነት ከም ዝተበጽሐሉ መንግስቲ ካናዳ ፍሊጦም ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ካብ እተካይዶ ውግእ ብተወሳኺ ዓለም ለኸ ስምምዕነት ብተደጋጋሚ ብምምጥሓስ ኣብ ክልል ኣየር ኣባል ሃገራት ኔቶ ተኣቱ ምህላዋ ዘብርሁ ሚኒስተር ፋይናንስ ካናዳ ተበፂሑ ዘሎ ስምምዕነት ቁጠባዊ ዓቕሚ ሩስያ ንምድኻም ኣብነታዊ ምዃኑ ኣብሪሆም ሚኒስትራት ጉጅለ 7 ኣብ ልዕሊ ሩስያ ዝበፅሕ ቁጠባዊ ጽዕንቶን ንዩክሬን ኣብ ዝውሃብ ደገፍን ኣመልኪቶም ብቐጻልነት እናተናበቡ ከም ዝሰርሑ ኣብ ስምምዕነት ከም ዝበፅሑ መንግስቲ ካናዳ ኣብ ዘውፅኦ መግለጺ ዕላው ገይሩ ጉጅለ 7 ተወሲኑ ዘሎ ቁጠባዊ ጸቕጢ ኣብ ልዕሊ ሩስያ ክካይዱ ንዝጸንሑ እገዳታት ዘጠናኸር ምዃኑ ጸብጻብ ኣናዶሉ የዘኻኽር ንጸብጻብ ኣናዶሉ ተወኪሱ መሳርሕትና ገብረ እግዚአብሔር ኃይሉ ከም ዘዋደዱ ዝኸበርኩም ተመልከትና ነዝዕለት እዚ ዝሓረናዮም ሓጸርቲ ዜናታት እዚኦም ነይሮም ስለትምክታልኩም ክብረት ያብልና ሓዚና በመሳርሕታት ኣኽልቲ ፍላይ መልሰኩም
سلام. حترتي زيناتات تخطاتيلنا تمليسنا زخوركم تملكتنا حزد ما بزرزرنا بنريم زيناتات كنسجر نزحلفوا لعلي 3 عامات باندستريال انجينيرينج مسفن زفلت زنبره تكال مسفن حاطينه مصن انجينيرينج بزبل حدشم ملكتنا حلاقتن علاو غيروم حاطينه مصن انجينيرينج مسفن حلافنته زتوسنه ولق محبر تግራይ باندسترين مزمان زخلو تلمي 5 عامات كم زندفون يفليطو تسفاز قعسبي توسخلو باندستريال انجينيرينج مسفن زصواع زنبره حلافنته ዝተወሰነ ውልቀ ማሕበር ሓጺን መጺንን ኢንጂነሪንግን መስፈን በዝብል ሽም ሒዝዎ ዝመጽእ ሓዱሽ መለለይ ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ታደሰ ወረደን ላዕለዎት ኣመራርሓን ዕዱማት ኣጋይሽን ኣብ ዘለዎ ዕላው ኮይኑ እቲ ትካል ንዝሓለፉ 32 ዓመታት ዝጥቀመሉ ዝነበረ ምልክት ከም ዝቀየረ ኣካየደ ስራሕቲ ትካል ኢንጂነር ተሰማ ግደ ይፍሊጦም ዘፈሪሳ ዘላ ዓዲ መሊስና ንክንሃንጽ ዝኽእል እዙይ ዝሰርሕ ዲፓርትመንት ወይ ከዓ ኢንዱስትሪ ነጣይሽና ንከይዘልና ሕዛብ ቀረባ ግዜ ትራንስፎርመራት ክነምርትና ሙሉ ትራንስፎርመር ንጽግኒና ሕጁ ሕዚ ሓድሹ ንክነምርትና ንዑ ዝኸውን ፋሲሊቲ ሃሪጽና ለና ነፍሰል ኣብ ቀረባ ግዜ ሜሊ ወርቂ ናብ ስራሓት እዩ ትዝክርቱ ኮይንኩ ከም በሓድሽ ሓንጺጽና ኢና ሰሪሕናዮ ኤሌክትሮሜካኒካል እዩ ብሙሉ ቢያንስ ዙሪ ብራንዲንግ ኣብ 5 ዓመት عينتاو زخونه لوط كرلو ونيلنا ኢና نحسب ኣካየደ ስራሕ ኣማኻር ጉጅለ ግሎካል ኢንጂነር ይኹን ኣምላኽ ተስፋይ እቲ ለውጢ መስለት ተካላብ መምሕያሽን ምዝማንን ኢሉውን ኣብ ዓለም ለኸ ተወዳዳራይነት ዓብይ ግደ ከም ዝህልዎ ሓቢሮም ብዙሓት ኣብ ዓለምና ዘለው ዓበይቲ ከም በዓል ቦይንግ ኣብ ትሕቲ ሜታልስ ኤንድ ኢንጂነሪንግ እዮም ዝጽርሑ ሞ ንሽይ ነገር ኣይኮነን ሓደ ግዜ ሓጺነ መጺን ገለ ክበሃል ከሎ ተሰብ قرب جنت غرنيا جدًا كنت كمل لنا بقامقنا كنت كم كلنا ترجمنا تحزنا يا خن كيد لنا قدم مسفن حدا إندسترينا نفلترو هذا جن شديش إندستري وش تحقق زلوا أبز تفلا لي زفرات زنت في شديش تمالت جزيفي لازم جدًا ريبراند خجبر نيروا كأوز حشو إندستري تاتون كفتر زخل العقم سلزلوا بو لك እዩ ተወዲው ኢለ ዝሐስብ እቲ ተካል ዝገበሮ ለውጢ ኣብ ሰራሕተኛታት ሓዱሽ ምንቅቃሕ ከም ዝፈጥርን ኩለ መዳይ ተረባሕነት ሰራሕተኛታቱ ከረጋግጽ ትጽቢት ከም ዝገብሩን ድማ ሰራሕተኛታት ሓጺን መጺን ኢንጂነሪንግ መስፍን ይዛረቡ ሓዱሽ ብራንድ እዚ ንዚ ስትራቴጂ እዚ ተሸኪሙ ኣምኻድ ኣብቲ ሰራሕተኛ ይኹን ኣብቲ ማኔጅመንት ልዑል ምንቅናቅ ክፈጥሩ ኢልና ኢና ንሐስብ ሕዚ ብሓዱሽ መንፈስ ብሓዱሽ መልክዕ ብሓዱሽ ሪብራንድ ሽም ጥራሕ ለይኾነስ كم مسيرته كل نجار تغيره رأي تسفان زلوا مسفن نخفتر تسفان نجبر مالتي. بريزيدنت ግዚያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ትካል ሓጺን መጺን ኢንጂነሪንግ መስፍን ማእኸሉ ሕዌት ትግራይ ገይሩ ክሰርሕ ኣተሓሳሲቦም መስፍን ሒዝና 30 ዓመት መስፍን ሒዝና ብማሕረሻ ዝሓረስ ሓረስታክሻ ሕዚ ኣብ ትግራይ ክነብር ኣብ ነዊት ዕርፍት መስል ናውቲ ማእቶት ዝተማስረት ሓረስታይ حينما كنا نقطع العفر مسفل جينا عملنا تفرد جوري حش زوجتا حنا مع الوقت كنا إنا أو أرى وعطخانات سبوا إلى عملنا تخاناتون نايت عايش كل يتفتح انتقالات سبوا مثلا أبعد صاروا بيت مخري كتما مغلا بجت عمد كل تشحن 19.4 بليون بر بمصداق رابعي زبن مبل 37 سرع غباي وزازيمو كابزي تحمشنه 4 بليون بر كابيتال بجت مخانون يتغليصو تسفاي تادسه بيت مخري كتما مغلا رابعي زمن مبل 37 سرع غباي ابزسالطلو عمتاو بجت 2018 عامه مرات اصديقوم اكاوي قوام كوميتي بجتن اوديتن زفر منغستاو غلغالوت ايتحدش برهانم عمتاو بجت ممحدار كتما مغلا 9.4 بليون بر كم استمدبه رديوم رقيق بجت عامه 2018 عامه مرات بر 9 بليون 426 مليون 994 شحن 350 نطوي 30 كلتن بزي صعب زرزر قريبو سلازلو زتخبر بيت مخري كتما مقله نكصدقو بكبري احتت ما هيا مزاجا 107 مليون 500 شحن 357 نطوي 9 صراح مكاري بيت مزاجا 341 مليون 571 شحن
44.75 ድምር ንኡስ ድምር መደበኛ ቤት መዘጋጃ ከተማ 412 ሚሊዮንን 71,302.65 ኮይኑ محلوتا 95 مليون بكابيتال بجت السرح زغربا حلافت بيت صحفة من فاينانسن كتما مقلة ويزرو سنايت برهانم كابت بجت هنصتهم استوقعرص من قدتات أسفالت المسلات العلي 372 مليون بركم ستحازي قلصام 5.4 بليون كابيتال بروجكت سلولخونا ويقع 8.8% كاب نختما مقلة تمدب بجت أو كابيتال بروجكت سيوعلو مالتيو هنصة أسفالتي ويقعنا من قد سرحتنا أيو مززام هنصة أسفالت من قدي كابد دبيت مايكرو فاينانس نافتن بين من قدي زوسد 4 كيلومتر أوزع عمت زي 10 مليون بجت وجلو خوشت أتاويو قصيلو مززام هنصة أسفالت من قدي كابد دامكيل ناو عيدر أسفالتي زوسديو زيون 3 كيلومتر كوابي 10 مليون وجلو أوزع عمت زي قصال عمت من سكر بجت اللو مالتيو مززام هنصة أسفالت من قدي كابد سلاسة ناب ترانس إثيوبيا زخدون 10 مليون مززام هنصة أسفالت من قدي كحوزين ناب شارع غادي 5 مليون مززام هنصة أسفالت من قدي كاو جبروخ ناب بلانيت 5 مليون مززام هنصة أسفالت من قدي كاو مغلا يونيفرسيتي بيزنس كامباس ناب اندستري بارك ون 4 مليون مززام هنصة أسفالت من قدي كاو مغلا يونيفرسيتي فيترنري كامباس ناب دا جبريل 17 مالتي دا جبريل 25 مليون مززام هنصة أسفالت من قدي كا 18 قبلية تاكس موداتا ناب دور دنبور زخيدون 10 مليون مززام هنصة أسفالت من قدي كاو قلقل دوري تاكس موداتا ناب دور زخيد 10 مليون مغصال هنصة أسفالت من قدي كام دوبص ويانا برئس محدار ازي مالت بتنبار أسفالت اللي يخوانا قلبات ناي ستاديوم تحت واي بري حيزو الخد بدا جبريل تحت يزولو مالتي زون 5 مليون مصال هنصة أسفالت من قدي كاب رئيس محدار بيرو لاولا تشد أمنا عرقاوي لخد خز برئيس محدار تحت يزولو تجميرو للو أسفالت مالتيو 7 مليون خالي مصال هنصة أسفالت من قدي كام مغلا يونيفرسيتي أري كامباس نا 17 دلدل زون 19 مليون تقللا لنا أسفالت سرحتنا نازرة زمزة ويقع روند زجبرة 372 مليوني 597 شحي 594 لنا أسفالت من قدي أوزع عمت تمدي والله مالتي أب هنصة كالات ماي زوعل 346 مليون بركم استمد ونيردام 7 كاري ماي 300 مليون تتحيزلو خلاي كاملس كامباس ناو حواتو بونو زغون مسمر ماي مزرقح زوليو زيون كابز حلف عمز الزرعيو 5.6 مليون تتحيزلو لله قلتلو أو كفلا كتما عد حقن حاولتن كواب السراوات عدو قلومين مسمر ماي مزرقحيو زي تودي يوتناي ماي مزرقح سرحتو قنت بجتو أو حد عمد لودا أسلا ليخونا نازر لمز أسلا ليخونا 4 مليوني 399 910 شعات تيزاكل ناي سراوات من قدو زعمت ناي سراوات ماي أو زعمت تمديو اللو مالتيو أبجت عمد 2018 عام تمرت اتمام محدار حدش تنساتات أبيات تمرتن أبيات عيون كسرح مدو كم زحزن مردات خايلوم حلافي بيرو حرشان هافتي تفترون تقراي دكتور إياسو أبرها حرشا تقراي نخزمن بتخورت كسرح إلوم بيرو حرشان هافتي تفترون تقراي أب زوادو مبراق وردا دوقعتن بين طابع لمعات بكلاسترز تزرقو سرحتي عودة تساليت له نسا تسفاي كم سعوك تقربوا بيرو حرشان هفت تفترون تقراي أبو وردا دوقعات تنبين عدت أساليتو أبتو عدت زترخبو حرستوت بوغنم بكلاستر زرعت مزرعة نزح شافرات مسارات يبلو قد بهذه باتي بكلاستر حدا أنس اللي زرع أسل النارة قويت أفي زرع قويت سندا زرع ببوين أسل الزرع النارة نبالع تقب هقات مخل نيرمان تام مسار ول ببوين أسل تقب هقات نخزقن حدا أنت خوينقن نبالع وني مشكن لما مسار ون بحرق زيو كمون كلاستر كل يتمثل يا عم هذا زي شمبرات هاتي تزرين هذا أنت كلاستر ماتي لون هم أنت الكلاستر لأدلي فترة لماتي تحدث مادي مريتي يو هذا 4 5 جزء عام أتاني خزقن لو شدشته تخوني أو ولا ستريت يعني هذا سنداي زرينا يننا لو عنا قلنا يننا هذه لزرنا حدا خنتال وي خنتال فرعي لو عنا تريفنا تعيش سنداينا لو خالي طابع وي لو خالو قشت نسودينا
ኣብታ ወረዳ ዝርከባ ውዳበ ክላስተራት ሓንቲ ዝኾነት ክላስተር ጭንጭሕለ ኣቦ ወንበር ሓረስታይ ገብረ መድህን ገብረ መስቀል እታ ውዳበ 55 ኣባላት ከም ዘለዋን ምስ ክኢላታት እታ ወረዳ ብምትሕባር ንዝሐሸ ፍርያት ይሰርሑ ምህላዎም ይዛረቡ 5 ኣመራርሓ ኣለዋ እዮም ምስ ክኢላታት እውን በብሰሙኑ ናተራዳዳናን ኸዲና 16 ኩንታል ምርዘር ተጠቂምና ኢና ኣዝናይ ቀደም ዘርኢ የለን እንታይ ስለልኾነ እተ ስለልዕቅኒ ምክንያቱ ቀደም ካብ 12 ገለ ይግነተ ነርካ ሄክታር ሕዚ ግን ናብ 20 ኩንታል ካብ ሄክታር ንረክብና ልባል ኣብ ጭብጥ ኮይና ትልመለና ማለት ኣብ ወረዳ ደጉዓ ተንቤን ጣብያ ልምዓት ኣብዚ ዓመት 20 ክላስተራት ከም ዝሓዙን ነዚአን ዘድልየን እኹል ቀረብ ዝቐረበ ምዃኑ ኣመሓዳሪ እታ ወረዳ ኣይተ ገብረ ኪሮስ ተስፋይ ይገልጹ ዓሚ 16 ሄክታር ክላስተር ሒዝና ነርና ዓለም ዓመት ላይ 20 ክላስተሪና ሒዝና ማለት እዩ ብመዳበርያ እውን እኹል መዳበርያ ዝኣክልና ወሲድና 400 ሲሳይ 6 ዝኣክል ገባራት ኢና ላውዚ ኣታትዮም ማለት እዩ ብኩንታል ትንርኢ ተለና እውን 86 ኩንታል እዩ ዝኣክል እዩ ላውዚ ዘርኢ ተደፊና ብልክዕ ናብ ገባራት ሽርሰን ተለግን ናብ ዝገባራት ዝወፅሕ እዩ ማለት እዩ ኣብቲ ዑደት ዝተረኸቡ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያሱ ኣብርሃ በዝሒ ህዝቢ እንዳወሰኽና ብዝኸድና ቁፅሪ ሕርሻና ክዝምን ይግባእ ኢሎም እቲ ፖሊስና ስትራቴጂና ኣብ መሬት ከመይ ይኸድ ኣሎ ኢልና ንምርኣይና መፂና ስለዚ ሕርሻ ትበሃል ተሎ ሰላም ሕርሻ ትበሃል ተሎ ሓድነት ህዝቢ ትግራይ ሕርሻ ትበሃል ተሎ ተስፋ ህዝቢ ትግራይ ዘርኢ ስለዝኾነ ኣዋላብ ዝኾነ ጥንኩር ኩነታት እውን ሕርሻና ንቅድሚት ህዝብና ሒዝና እንተተጓዒዝና ከም ዝበለ ክንርኢና ሕዚ ህዝቢ በዝሕሎ ትነፍርዮ ዘለና ፍርያት ግን ተመጣጣና ኣይኮነን ስለዚ ዝኾነ ነገር ክንገብር ክንኽለል ነማዓን ትሪኦ ኣለና ብውሕድ ተይኮነስ ኣብ ኩሉ ከባቢ ክርአ ጸገማትና ንምፍታሕ ተጋሩ ዓርስ ብዓርስና ክንላዘብ ይግባእ ኢሎም ብሽም ሓራ መሬት ክንቀሳቀሱ ዝጸንሑን ናብ ትግራይ ዝተመለሱን መናእሰይ ካብ ድምፂ ወያነ ዝተረኸበ ጸብጻብ ገብረ እግዚአብሔር ገዳሙ ከም ስዕበ ዋዲድዎሎ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሰላም ዝገበረ ጣውዒት መሰረት ጸገማት ትግራይ ንምፍታሕ ተራዳሪ ኢኻን ተስማሚዕኻን ምፍታሕ ከም ዘድሊ ብሽም ሓራ መሬት ኣብ ዓፋር ዝነበሩ እፅዋት ገሊፆም ተደራዲርካ ኩሉ ትዘለ ተስማዕምዕኻ ምፍታሕ እታ ዘላ ምሕላፍ ማለት እዩ ኣነ ዘሕልፋ ኣብ ዘለናዮ ኮይና ብሰላማዊ ዓድና ኣጥሬና ዓድና ክንሕሊ ሰላም ጥዕና ህብልና ዝኸበርኩም ተኸታተልቲ ቴሌቪዥን ትግራይ ዜናታት ቴሌቪዥን ትግራይ ክመምክታል ትርከቡ ካብዚ ብምቕጻል ጸብጻባት ቢዝነስ ዝዕለቴና ናብኹም ክነቕርብ ጸብጻባት ቢዝነስ ዝዕለት መሰራሕትና ለዋም ገብረ ኺዳን ሒዛትና ክትቀርብ ሰናይ ምክታል ጸብጻባት ቢዝነስ ተኸታተልና ተመሊስና ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታትና ንምዛም ዛሬና ጸብጻባት ስፖርት ዝዕለት እዩ ጸብጻባት ስፖርት ውሽጢ ዓድን ወፃን ብመሰራሕትና ዮሐንስ ሸብር ክቐርብ ሕዚ ጻንሕት ምሳና ምስ ቴሌቪዥን ትግራይ دنا بالله كمان صنعكم خبركم تملكتنا الساعة زاد مرتنا يوم صابصابات بيزنس حزنا لكم قريبنا لنا لوام قبر كده مساهم كتصنحي حزرت بوتان مبلشاو صبا ماشين سرحتهم انقفات كم زخونهم او وردا دغعه تنبين اب صبان وصيت صبان زتوافر وغنات غليصم اب صبان وصيت صبان زلو صقمات مفتاح دما مفريت ماخلات نمطياش يسرح كم زلو بيرو حرشه هفت تفطرو تግራይን حبيرو لساعه تصفاي توسع صبصاب ኣለዋ أبي صبان وصيت صبان أنت توفيركا زي حشا قطبا ربحا كم زلوان أبي سرحتهم جن بحزرة بوتان مبلشاو مصنح صبا ماشينن ني سرحتهم عنكفات كم زخونهم أبو وردا دغعه تنبين أبز زفر استوافر وغنات غليطهم خالي حرشاوي لغلي لبزين زم حدر طعم صفو لو طلو زنكفت زين ناي نغو 10 لتر ناي مشات 5 كزنزه تنشتي كاتن كاز خالي سرحتي نات مشي لاتن ترفي مشي قال حيت بوتا حيت خيقه عيال ما قحف منم يليك امس غروته زله ارغوطخم تري وخ بلالصه سفر خوينو طعم لو ديشتت ما قحف يلنا سفر طعم صبينا لهازي سفر يبلنا صبي سفرينا اب متأسر عداغا صبان بوتان صقم كم زلو زغلصو اب ومبر مقربي صبا محبر الولا طابع ما قرارو ايته تسفى حاجوس كبر مريم منغستي فتح كغبرلهم صويعم معلتاو صبا مسناي هاجر سلامون زوهرنا يخنتا سلازلو شعير 400 لتر نينا ماتيو
ስለዚህ 1400 ሊትሮ እዚ ያው ሰንክዚ ማሽን ይኹን ናይ ትራንስፖርት ዘይብሉ ብምህላው ግን ያው ጻባና ናታና ጎለ ያው ውልቀ ነጋዴ ናሆነ ውልቀ ነጋዴ ተረባሕት ይኹን ነው ማለት እዮም ናይቲ ትራንስፖርት ዋላ ብዝኾነ ይኹን መንገዲ ተዝሕጉዝና ታቦታ ቁጥር ሓደ ግን ታቦታውን ተፍታሕተ ትግበረና ማለት እዩ ገንዘቢ ሰቢ ባሕሪ ስለ ዝነብራ ዘለዋ ናይ ገንዘብ ቦታ ለወይኑ ናይ ሰብ ቦታ ለወይኑ ተፍልያ ሃለይ ኣብ ጸባን ውጽኢት ጸባን ኣብ ምትእስሳር ዕዳጋን ካልኦት ዘለዉ ጸገማት ንምፍታሕ ዝተፈላለዩ መፍረይቲ ማእኸላት ንምኽፋት ይስራሕ ከም ዘሎ ዳይሬክተር ልምዓት ሃፍቲ እንስሳን ቀለብን ቢሮ ሕርሻ ኣይተ ሰለሞን ነጋሽ ይዛረቡ ብኣጠቓላሊ ናብ 10 ዝኾና ማሕበራት እየን ዘለዋ ስለዚ ብጠቕላላ ድማ ሓደ ማሕበር ተሰሪሕለው ዝኸባቢ ዚኣተ ማእኸለን ማለት እዩ ዛኔናያ ቦታ ንኹለን ዚኣተ ማእኸለን ስለዚ ዚኣ ድማ ብዝተፈላለዩ መንገዲ ሓደ ብጥረ ጸባ ብምሻጥ ካልኣይ ናብ ዝተፈላለዩ ናይ ጸባ ውፅኢታት ናብ ርግኦ ናብ ጠስሚ ናብ ዝተፈላለዩ ድማ እዚኦም ፕሮሰስ ናገሩ ናይ ምሻጥ ኩነታት ኣሎ ማለት እዩ ናይ ጸባ ፕሮሰሲንግ ፕላንት ኣብ መቐለ ማእኸል ተገይሩ ኣብ ውቕሮ እውን ብተመሳሳሊ ከምኡ ኣብ ክልተ ውላዕሎ ኣብዚ ናይ ፅራእ ወንበርታ ተሰሪሑ ጸባ ኤሎን ማስክ ፈላማይ ፍርቂ ትሪልዮን ዝወነነ ሃፍታም ዓለም ከም ዝኾነ ቢቢሲ ጸብጺቡ ሓላፊ ቴስላ ኤሎን ማስክ ኣብዚ ዓመት ዋጋ ናይቲ ብኤሌክትሪክ ዝሰርሕ ኩባንያን ካልኦት ትካላቱን እናወሰኸ ብምምጽኡ ልዕሊ 500 ቢልዮን ዶላር ሃፍቲ ዝረኸበ ፈላማይ ሰብ ከም ዝኾነ ኣብቲ ቢልዮነራት ዝዕቅን ፎርብስ ተገሊጹሎ ጎኒ ቴስላ ዋጋታት ናይቶም ካልኦት ስራሕቱ ኣብ ቀረባ እዋን ዝጀመሮ አርቲፊሻል ኢንተለጀንስ ኤአይ ኩባንያ ሮኬት ስፔስ ኤክስን እውን ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ከም ዝወሰኸ ይግለጽ ገዚፍ ሃፍቲ ማስክ ምስቲ ኣብ ቴስላ ዘለዎ ልዕሊ 12 ሚእታዊ ብጽሒት ብቀረባ ዝተኣሳሰር ኮይኑ ኣብዚ ዓመት ኣክሲዮናቱ ብልዑል ደረጃ ወሰኽ አርኢዩ በመሰረት መዐቀን ቢሊዮነር ፎርብስ መስራቲ ኦራክል ላሪ ኤልሰን ኣብ ዓለም ካልኣይ ዝሃፍተ መሰብ ኮይኑ ኣሳት 350.7 ቢልዮን ዶላር ሃፍቲ ከም ዘለዎ ቢቢሲ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ገሊጽሎ بمسعاب كنتات شرفوت أزر الصدقة أنجدنا خنسانا بتكم سلام سلام دحنا وعلكم ጸብጻባት ስፖርት ሰዓት ሒዘልኩም መጽ ዘለኹ ዮሐንስ አሸብር ምክታልኩም ይዕድም ተሳተፍቲ ውድድር ሻምፒዮን ብሽክሌታ ዓለም እቲ መድረኽ አቅመም ክፍትሹ ከም ዝደረኹም ተዛሪቦም ጽጋብ ዘፈሩ ዝርዝር ሒዝሎም ተክሊ አለማዮ ኣብ ሩዋንዳ ብዝተኻየደ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም 2025 ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ብምውካል ዝተሳተፉ ብሽክሌተኛታት ሰመረ ወልዳይ ብርሃን ፍቃድን ተኽለ ጸጋይን ኣብቲ ውድድር ምስታፎም ዓቕሞም ንምዕባይ ከም ዝሓገዞም ይገልጹ በአፍሪካ ደረጃ ትርኢት ለኻ ዘባና ደላ ዓቕሚ ሓሪፍ ዓቕሚ ሃም ዘለና ርኢና ልመጻና እዩ ካብ እንደገና ኣብዘን ዓለማት ኩለን ዓለማት ለለ ልምዲ ቀሲምና መጺና ኢና እና ኣብዚ ሮድ ነረ ለለ ዘኒ ዓለም ንሓየልት ልባላ ምሳአቲና ንወዳደር ነርና ዘንወርድ ውድድራት እና ጽቡቕ ተሞክሮ ወሲዳ ለጨዋታ ብጣዕሚ ደስ በሃሊ ነይሩ ስቲል ኣብ ቅርና ኣፍሪካ ምዃኑ ንኣፍሪካውያን ተቐዳደምቲ ካብኡ ሓሊፉ ለና ዓና ከም ተጋሩ ብጣዕሚ ጽቡቕ ዕድላት ለኸፈተ ጨዋታ እዩ ነይሩ ፌዴሬሽን ብሽክሌታ ኢትዮጵያን ፌዴሬሽን ብሽክሌታ ትግራይ ንዕብየት እቲ ዓውዲ ጠመተ ሂቦም ክሰርሕሉ ይግባእ ዝበሉ እቶም ብሽክሌተኛታት ኣብቲ ውድድር ጽቡቕ ውጽኢት ምምዝጋቡ ዓበይቲ ጋንታታት ብሽክሌታ ናብ ትግራይ ገጸን ከዘራ ዝገብር እዩ ይብሉ ፌዴሬሽን ዛውዚ ዘን ትምትካላት ልገብሩ ኣለዋና ሲ ድጋፍ ተትውን
زاوزل تصعر الله أما سرت تصعر الله أبلع على خيرس كبلا شيء واللي مخناته أبلع على فيدريشن خير خا من تخرت يكبر اللي بتعمل عيبر كفيتنا إلى المكنياتهم كلن مدياتات بنا بتعمل تجريما بزلنا روسيت مالتيو إثيوبيا إني لا نيرنا يا بيانس نيشي إثيوبيا فيدريشن يا تجري فيدريشن كنا خلتيهم للو تجرات فتحهم تساريح حملو يا نزي حج الجمر له سايكل نظام بتاعتنا عمل له كمان عمل له تجاوتي كمان عمل له تجاوتي يا زمال لهم نجارات تتمالي لهم بزح نجارات وصيت نمصلو اغاطام إنا هرينا مسينا اب وورلد شامبيون استمزغبه بولص وصيت عقيب خا بمخادن استرخبه تمكرو بمتقامن اب زقصل شامبيون بشكليت افريكا كابزي زبلص وصيت نمزغاب كم زسرح يغلصو يا قصالي افريكا شامبيون كابزي زحلف حجي وورلد شامبيون بزح نجارات تمهرنا مسينا اينا ያው ነዙ ጽቡቅ ጎና ወኸም ዘለው ሒዝና ዝተረፈና ኻኒ ንዑ አስተኻኺልና ያው ካውዚ ዝሓሸ ውጽኢት ንምምጻእ ያው ብስናምራዊ ይኹን ብኹሉ ተዳሊና ከም ጋንታ ወርቅ ነምጺና የልል ማት አው ዝኖሮ ያው ልሕሽና ነርና ኸዝለ ብደንቢ ተሰሪሕና ማት ካው ተመክሮ ወሲድና ብደንብ ተሰሪሕናስ ያው بقليلة يا ورك كم سيل حس زناي ساعات هون ولا زنارج قصي اللي مثل أفريقيا شامبين حارف زوجت كيرنا حارف وصيتنا مصينا للقمتني أنا مهنياتو حزاو زور شامبين أنا يوصيت كأفريقيا قدامي بزح درجات تريت لها قدامي إني أنا حزا أفريقيا شامبين دجنا حارف وصيت كنا مصينا بدن بمكن الزجاجينا أبتك سالت صنح شامبيون بشكلية عالم الهجراوي تجان تازو كلو تجارب بشكلية تنيتات إثيوبيا كاب عالم شابعتي كاب أفريقيا قدامي تحزان كتزازم أخي لهم وأيوم to the finish line and they finish right together. Wow. 3:30 ተስፋ መጻእ ዝኾነ ተጻወቲ ብተመሓሸ ስርዓተ ልምትዕ ብከም ዘላ ጋንታ ወልዋሎ ቢገሊጻም ሓበን ካሕሳይ ኣብ ከተማ ድግራት ካብ ዝርከባ ማእኸላት መሰልጠን ኩዕሶ እግሪ ናብ ጋንታ ወልዋሎ ቢስተሓረዩ ኣማኒል ዘርኣይ ናታን ኪዳነ ማርያምን ይትባረክ ብርሃንን ብኸይዲ ኣብታ ጋንታ ዓቕሞም እናዕበዩ ኣብ ትግራይ ኣብ ዝተኻየደ ውድድራት ዝተዋወዑ ውፅኢት ከመዝግቡ ከም ዝኽኣሉ ይዛረቡ ብዝተኻየደ ውድድራት ኣብ ናይ መስቀል ዓዲግራት ዝተጫወትና ናይ መስቀል ውድድር ሳልሳይ ውድድር ሒዝና ወዲና ነርና ኢና ድሕሪኡ ከዓ ኣብ ዓድዋና ኣክሱም ዝተኻየደ ውድድር ነይሩ ኣብቲ ውድድር ስውን ተሳቲፍና ናብ ፍርቂ ፍጻሜ መን ሓለፈ ወዲቕና ተሰዒርና ኢና እውን ጽቡቕ እንቅስቃሴ ግን ኣሪና ነርና ኢና ናብ ጂንካ መንገደ ጽቡቕ ነይሩ ኩሉ ዓድዋ ከይናስ ጽቡቕ ነጥቢና ምጽና ጽቡቕ ኢና ነርና ኩሉ ታይባልስ ሓሪፍና ነርና ኮይትና ዝሃበና ታይባል ኣተገርና ኢና ንወጽእ ኩሉ ዝብጣዕም ዘሎ ብዙሕ ተጫወታ ኣሎ ብዛዓዲ ይኹን ናብ ትግራይ ውሽጢ ብዙሕ ካብ ታሕቲ ትሕዝካ ካብ ኣንደር 17 ትሕዝካ ክሻብ ኣንደር 20 ብዙሕ ዓቕም ዘሎ ተጫወታ እኔ أو تخرج تجار تسرح صاروا من حيلو زخدو تم تصاوتين أبادي سبب استخايدة وددر كوس سجري بايلوت بروجكت إثيوبيا زناد قعزب مقبار سالساي درجة حزوم يمزازي موم التوصيت كمزجو للحد عمت زد المدلاو كم زجبرن وجاز عرم كم زرخبون يورهم زنارنا تاني حيت أو زنارنا وددر يا ونايل فعتنا وجاينا رخينا اللي يحسن مغنياته لعلى عمت سريحنا هنا بلفعتنا هنا بناي سلطنا زهبنا تكتيك بنا تصعرينا وز درجه زوت احنا نيرنا مهنياتو العلا عمت سريحنا تدالنا نيرنا نزود الدرزي سلطنا زنا سلطنا طعم حريفي كان طعم على 5 جنيه يدلي كان نجمر عمت قرينا عمت مر صعرنا ناي صعرنا فرصه ما رخينا هنا هسه مصامات كم عريف درجه هنا وصينا از بزحنا صعرنا بس كوتش بزح سرحنا عمت سرحنا هنا انا زنا دي ساخدنا ناي صعرنا هنا قلنا ولا تقدم يجب أنا تنرجع استفترنا التكنيك شجر سلسلة درجة حزمة تنينا تسفى مزع كوسا قرت جرايز خون تصوت تستر إلو مدرخنا يرزبلا أصلتان تسفى الماكليلون بركز والتصوتي أب عيني عبيت جانتات إثيوبيا كم زاتون مزع تسفى جراوت جانتات إثيوبيا خون تصوتي كم استحرين يجلز أب عوي درجة خبط صحيح كم نخلونا رئينا تجارو نايت جراي نايت إثيوبيا سلاسة لعل سلاسة زخنا كلبات النيرة أفت كلبات سنجن سلسة أنا وتسينا عمي بينام كاوزي ترخيو كهوسا استجار ناي بايلوت بروجكت نفتي وانا تيم كعا كم لمدو خوس دتو هاي لمشوعات قلع تتصوع ميرو كفتم شوعات تقلعو ناب إثيوبيا بهرا ودن تتصوع مسوم لمدو خوس دتو هاي لمس تتصوع كعا السوق بقدام اي درجات بينام وراه له مالتي اوزم زلو قلعونا وانت رايهم يمنا هنا قلعون ناب اكاديم استراي قلعلو دغنا ناب نقد بانك تحت 10 شوعاتن كحزوهم يلوم زا حسو قلعون له أو نجرينا زلنا
ጋንታ ኩዕሶ እግሪ ወልዋሎ ቢ ካብ ዘሳለጠቶም 7 ግጥማት ኣብ 6 ዓወት ብምዝጋብ ሳልሳይ ደረጃ ሒዛ ብምዛም ተሸላሚት ሜዳልያ ነሐስ ምዃና ይዝከር። ክቡራት ተመልከቲ ጸብጻባት ስፖርት ዛዚምና አመስግናኩም ሰላም ጸብጻባት ስፖርት ተኸታቲልና ተመሊስና ዝኸበርኩም ተመልከትና ንሳዕ ዝሓዝናዮም ዜናታቱ ነብዚና ክንክንብት ስለትምክታልኩም ክብረት ያብልና በብዘለኹሞ ሰናይ ግዜ